شەرققە ساياھەت ناملىق ئەسەردە سۇن ۋۇكۇڭ بۇ يەردە ئاخىرىدا دوجەن شېڭفۇ فوزۇغا ئايلانغاندىن كېيىن، گۇەنيۈن پۇسا ئاۋۋاللىق سۇۋارادىن ئېشىپ كېتەلەمدۇ؟ ئەمدى بۇ ئاۋۋاللىق سۇۋارا بودىساتۋاغا قارىساق، بۇ خىسلەتلەر تاغىدىكى ئەڭ ئالاھىدە بودىساتۋالارنىڭ بىرسى. بۇنىڭ ئورنى ئىنتايىن يۇقىرى. ئەمدى بۇ ئاۋۋاللىق سۇۋارا بودىساتۋانى تامامەن بۇددا بولۇشقا كامالەتكە يېتىپ بولغان. بۇنىڭ شەرتى تولۇق توشىدۇ. بىراق ئۆزى بۇ خىسلەتلەر تاغقا كېلىپ بۇددا بولالماي، مەن ئاشۇ زېمىندا جەنۇبىي تاغدا تۇرۇپ، ئادەتتىكى پۇقرالار، ئىنسانلار ئۈچۈن تېخىمۇ ياخشى ئىشنى، بەخت-سائادەت ئەكېلەي، مەن ئاشۇلارغا يېقىن تۇراي دەپ ئۆزى خالىمىغان دەيدۇ. ئەمدى مەن بۇ يەردە يەنە ئىككىنچى بىر شەرتنى ئويلاپ قالدىم. يەنە بىرسى، ئايال كىشى بولغانلىقى ئۈچۈن بۇددا بولالمىغانمىيە دەپ. چۈنكى بۇ قارىساق، فوزۇلارنىڭ ھەممىسى ئەر كىشىچۇ. بۇ ئاياللار يوق. ئاياللارنىڭ ئىچىدە مەرتىۋىسى يۇقىرى گۇەنيۈن پۇسا، پىلەن پۇسا، لىڭشەن لاۋمۇ دېگەندەك. بەلكىم مۇشۇنداق بىر يېرىم بولۇشى مۇمكىن، شۇنداقمۇ؟ ئەمدى سۇن ۋۇكۇڭ بۇ يەردە تاڭ سېڭ بىلەن بىرلىكتە نوم مەككىلى سەپىرى ئاياغلاشقاندىن كېيىن، قارىساق، بۇ 81 مۈشكۈلاتنى باشتىن كەچۈرۈش جەريانىدا بۇمۇ پىشىپ يېتىلدى، كامالەتكە يەتتى. شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرىدا بۇنى ئامىدە بۇددا، ۋۇكۇڭ، سەن نۇرغۇن ئاللىۋاستىلارنى يوقاتتىڭ، بۇ جەرياندا سەنمۇ كامالەتكە يەتتىڭ، پىشىپ يېتىلدىڭ، سېنىمۇ مۇكاپاتلىشىمىز كېرەك دەپ، ئاخىرىدا دوجەن شېڭفۇ، يەنى جەڭ قورۇغۇچى يېڭىلمەس بۇددالىق مەرتىۋىسىنى بېرىدۇ. ئەمدى بۇ جەڭ قورۇغۇچى يېڭىلمەس بۇددامۇ خىسلەتلەر تاغىدىكى مەرتىۋىسى يۇقىرى بۇددالار قاتارىدا، يەنى ئالدىنقى 35نىڭ ئىچىدىكى بۇددالار قاتارىدا تۇرىدۇ دەيدۇ. ئەمدى بۇلارنىڭ گېپى بويىچە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئەڭ ئۈستىدە گۇزۇ، ئۇنىڭ كەينىدىن فوزۇ، ئۇنىڭ كەينىدىن پۇسا، ئۇنىڭ كەينىدىن لوخەن بولىدۇ. دېمەك، بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭنىڭكى فوزۇ دېگەن نامى ئاۋۋاللىق سۇۋارانىڭ پۇسا دېگەن نامىدىن ئۈستۈن. بىۋاسىتە نامدىنلا قارىساق. ئەمدى لېكىن ئومۇمىي جەھەتتىن قارىساق، ھەممىمىزنىڭ كۆڭلىگە ئايان، بۇ يەردە سۇن ۋۇكۇڭ ھەمدە ئاۋۋاللىق سۇۋارا بىلەن يەنە تەڭلىشىمەن دېيىش ئۈچۈنمۇ بۇ ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇپ، كامالەتكە يېتىپ، تەرەققىياتتا ئولتۇرۇپ، بەلكىم يەنە بىر 500 يىل، يەنە بىر بىرەر مىڭ يىلدا يېتىشى مۇمكىن. بۇ ئاۋۋاللىق سۇۋارانىڭكى مەيلى خىسلەتلەر تاغىدىكى، مەيلى ئەرش ئوردىسىدىكى ئورنى ئىنتايىن يۇقىرى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئەڭ دەسلەپ داۋجاۋدا چېنىققان، ئۇنىڭ كەينىدىن فوجاۋدا چېنىقتى. شۇنىڭ ئۈچۈن نوم مەككىلى سەپىرى جەريانىدىمۇ بۇ يەردىكى سۇن ۋۇكۇڭنىڭ ئەڭ قايىل، ئەڭ ھۆرمەتلەيدىغان ھەم بۇلارغا ئەڭ كۆپ ياردەم قىلىدىغان بىر پۇسا مۇشۇ ئاۋۋاللىق سۇۋارا بودىساتۋا. شۇنداققۇ؟ نۇرغۇن سۇن ۋۇكۇڭ ئۆزى يېڭالمىغان ئاللىۋاستىلارنى مۇشۇ ئاۋۋاللىق سۇۋارا بودىساتۋا يېڭىپ بەرگەن، مەغلۇپ قىلىپ بەرگەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى ماش جەرياندىن قارىساقلا، بۇ ئىككىسىنىڭ ئورنىنىڭ يۇقىرى تۆۋەنلىكىنى بىلەلەيمىز. گەرچە ئاخىرىدىكى نامدا سۇن ۋۇكۇڭنىڭ نامى ئۈستۈن كېلىپ قالغىنى بىلەن. شۇڭا سۇن ۋۇكۇڭغا ئاخىرىدا بۇددا دېگەن نام بېرىلگەن بولسىمۇ، ئەمدى بۇنىڭ ئىستىقامىتى تېخى ئۇ بۇددالاردىن قالغانلىرىغا يەتمەيدۇ. ئۇلاردىن ئېشىپ كېتەلمەيدۇ. ئاۋۋاللىق سۇۋارا بودىساتۋادىن خېلى يىراق دەپ قارايمەن. ئۇنداقتا سىلەر قانداق قارايسىلەر؟ قېنى، پىڭلۇن قىلىپ بېقىڭلار، تەڭ ئورتاقلىشىمىز.